ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ سۆزلەۋاتقان لېكسىيەنى تۈنۈگۈن سىلەرگە ساقلاپ قويدۇق. يەنى ئەنگلىيە، گېرمانىيە، گېرمانىيە، ئەنگلىيە، گېرمانىيە، ياپونىيە، ئەنگلىيە، ياپونىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر، ۋەتەندىشىم. بۇ دۆلەتلەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقداشلىرى. ئەمدىلىكتىكى ماۋزۇ، بۈگۈن چىسلاغا دېدۇقمۇ؟ 2022-يىل 5-ئاينىڭ 9-كۈنى. ئولاف شكولزنىڭ ياپونىيە زىيارەت قىلىپ، جۇڭگونى زىيارەت قىلمىغانلىقى پۈتۈن دۇنياغا خەتەرلىك سىگنال تارقاتتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ جۇڭگولۇقنىڭ مەيدانى بىلەن ياپونىيە، گېرمانىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە باھا بېرىش بولۇپ ھېسابلىنىدىكەن جۇڭگونىڭ مەتبۇئاتلىرى، جۇمۇ. جۇڭگو كومپارتىيە مەتبۇئاتى شىنجىن سىنيەمرا گېزىتى بىۋاسىتە مۇنداق خەۋەر تارقاتتى. بىز شۇنى كۆرۈپ يەتتۇقكى، گېرمانىيە ۋەزىرى شكولز سابىق ۋەزىر ئانجېلا ماركېلنىڭ دىپلوماتىيە ئادىتىنى بۇزۇپ ئېتىپلا قالماستىن، ئاسىيانى زىيارەت قىلىدىغان بىرىنچى بېكەت قىلىپ، جۇڭگونى ئەمەس، ياپونىيەنى تاللاپ ئالدى. ھەتتا ياپونىيە تەرەپ جەنۇبىي جۇڭگو دېڭىزى ۋە شەرقىي دېڭىزنىڭ ھازىرقى ھالىتىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنىدىغان ھەر قانداق ھەرىكەتكە قارشى تۇرىمىز ۋە بۇ توغرىدا گېرمانىيە، ياپونىيە ئورتاق تونۇشقا كەلدى، دەپ كۆرسەتتى. بۇنىڭغا سىلەر قانداق قارايسىلەر، دەپ سوئال قويدى بۇ گېزىت. ئوبزورچى ليۇ خېپىڭ مۇنداق ھېسابلىدى: گېرمانىيە ۋەزىرى ئولاف شكولزنىڭ ياپونىيەگە يېقىن تۇرۇشى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىدىن گېرمانىيەنىڭ پوزىتسىيىسى ئۈزۈل-كېسىل ئۆزگەرگەنلىكىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ۋەزىر شكولز دۇنيا گېزىتىگە يازغان مەخسۇس ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى: دېموكراتىك دۆلەتلەر بارلىق دېموكراتىك دۆلەتلەرنى ئىتتىپاقلىشىشقا چاقىرىشى لازىم، دېدى ۋە ئىدېئولوگىيە جەھەتتە تاللاش بىلەن ئامېرىكا تەرەپكە، ئامېرىكا تەرەپتە سەپتە تۇرۇشى لازىم. بۇ قېتىم ياپونىيەنى زىيارەت قىلغاندا گېرمانىيە ۋەزىرى ئولاف شكولز ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىگە قاتنىشىدىغانلىقىنى ھەمدە جۇڭگونىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرنىڭ جەنۇبىي دېڭىز، شەرقىي دېڭىز تالاش-تارتىشلىرىغا ئارىلىشىدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئامېرىكا تەرەپكە ئاق كۆڭۈللۈك كۆرسەتتى. قىسقىسى، گېرمانىيە ۋەزىرى ئولاف شكولزنىڭ ياپونىيە زىيارىتى پۈتۈن دۇنياغا گېرمانىيە تىنچلىق يول خەرىتىسىنى تاشلىۋەتكەنلىكتىن ئىبارەت كۈچلۈك بىر سىگنالنى تارقاتتى. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، دېدى گېزىت، گېرمانىيە ۋەزىرى ئولاف شكولزدىن باشقا تۈنۈگۈن ئەنگلىيە تاشقى ئىشلار ۋەزىرى تراس مۇراجىئەت قىلىپ، ناتو ھىندى تىنچ ئوكيان ئىشلىرىغا ئارىلىشىشى كېرەك ھەمدە تەيۋەنگە بىخەتەرلىك كاپالەت بېرىلىشى كېرەك، دەپ كۆرسەتتى. بۇنىڭدىن بۇرۇن ياۋروپا ئىتتىپاقى رۇسىيە بىلەن جۇڭگونى بىر لاگېرغا ئىتتىرىپلا قويدى. بۇ يەردە ئىنتايىن زور سۇيىقەست بار، دەيدۇ ئوبزورچى ليۇ خې. بەلكى شىنجىن سىنيەمرا گېزىتىنىڭ ئوبزورچىسى بولسا كېرەك. ليۇ خېپىڭ. رۇسىيە بىلەن جۇڭگو بىر-بىرىگە باغلاپ قويۇلۇپ، جۇڭگو ھەدەپ رۇسىيە تەرەپكە قىستاپ كەلمەكتە. جۇڭگونى ھەدەپ رۇسىيە تەرەپكە قىستاپ كەلمەكتە. ئۇنداقتا رۇسىيە جۇڭگو بىر لاگېرنى، غەرب دۇنياسى بىر لاگېرنى تەشكىللەيدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن كېيىن غەرب دۇنياسىنىڭ جۇڭگو بىلەن رۇسىيەگە قاراتقان مۇئامىلىسىدە زور ئۆزگىرىش بولدى. غەرب دۇنياسى ئۇكرائىنادا ئۇرۇش پاتقاقلىرىغا پېتىپ قالغان رۇسىيە بۇ ئۇرۇشتا غەلىبە قىلالمايلا قالماستىن، بەلكى رۇسىيە گۇمران بولىدۇ، دەپ ھېسابلىدى. غەرب دۇنياسى شۇنداق ھېسابلىدى. بۇنداق ئەھۋال ئاستىدا ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىدىن پايدىلىنىپ، رۇسىيەنىڭ مەسىلىسىنى بىر يولىلا ھەل قىلىش غەرب دۇنياسىنىڭ ئورتاق تونۇشىغا ئايلاندى. ئۇكرائىنا روسىيە ئۇرۇشىدىن پايدىلىنىپ، روسىيەنىڭ مەسىلىسىنى بىراقلا، بىر يولىلا ھەل قىلىش غەرب دۇنياسىنىڭ ئورتاق تونۇشىغا ئايلاندى. مۇشۇنداق ۋەزىيەتتە گېرمانىيە ھۇجۇم قىلىش خاراكتېرلىك دىپلوماتىك سىياسەت قوللىنىشقا باشلىدى.